ሌተናንት ጀነራል ጻድቃን ነኹናት ዝግምገመሉ መንገዲ ግን ከም ተቀደም ዝመስለና ኣጋኒና ንስእሎ ኣይኮነን ናይ ተራ ነገራይ ገምጋሚ ዘውግዕ ዘሎ TDF ደስ ምስ በጽሐውን እቲ ኹናት እኮ ተወዲዩ ምስ መኒና ከንደሪሉ ነይሩ ጀነራላት ተጋሩ ኣብ አዲስ አበባ እንታይ ይገብሩ እዞም ሰለስተ ጀነራላት ነንሕድሕዶም ዓይንን ሓመድን እዮም ኣይስማዕምዑን ኩሎም ህረፍ ስልጣን ኣለዎም ሰለስቲኦም እቲ ሓድሽ ወለዶ ስልጣን ክሕዝ ክመርሕ ኣይደልይዎን ሰለስቲኦም ነናይ ባዕሎም ጉጅለ ብምጥያሽ ስልጣን ህርፋን ገለው ምዃኑ የርእዩ ዮሐንስ መንጋግ ሳሞራያኑስ ጀነራል ጻድቃን እዚኦም ናይ ስልጣን ህርፋን ሃልይዎም እምበር መዋጾ ትግራይ ዝብል ወሒዞም ናብ ህዝቢ መቀረቡ ነይሮም ግንሲ ንህዝቢ ሓለይቲ ኣይኮነን ወታደራዊ ምንቅስቃስ ሰራዊት ብልጽግና ኣብ ግንባር ጸለምትን ዞባ ምዕራብ ትግራይን ኣብዚ ሕዝዋን ኣብ ክልቲኦም ግንባራት ወይ ከዓ ጸለምትን ምዕራብን ሰፊሕ ናይ ሓይሊ ምውዳድ ምትእኻብ ይረአ ከም ዘሎ ምንጭታትና ይሕብሩ እቲ ዝርዝር ኣቀማምጣ ሓይሊ ጸላእ ከም ዝስዕብ ይቐርብ ግንባር ጸለምቲ እዚ ግንባር እዚ በ10ኛ ዝምራሕ ኮይኑ ቀንዲ ማእኸሉ ኣብ ማይ ጸብርን ደባርቅን ብምግባር ኣብ ትሕቲኡ ክልተ ኮራት ኣሰሊፉሉ ኮር 501 ክፍለ ሰራዊት 34 51 68 ዝሸፈነ ከባቢ ዙርያ ማይ ጸብሪ ጣብያ ማይ ተኽሊ ፍሉይ ቦታ ማይ ዳጉሻን ከባቢ ገዳም ዋልድባን ግንባር ምዕራብ ወይ ከዓ ወልቃይት ጸገዴ ሕሞራን ኣብዚ ግንባር እዚ ሰፊሕ ናይ ክፍላተ ሰራዊት ዝተዘርግሐ ኮይኑ ኮር 503 ክፍላተ ሰራዊት 637892 ዝሸፈነ ከባቢ ወረዳ ቃፍታ ሕሞራ ካብ ማይ ተመን ጀሚሩ ክሳብ ማይ ካድራ ኣብርሃ ጅራን ኮር 502 ክፍላተ ሰራዊት 6662 ዝሸፈነ ከባቢ ቀድሚ ሕዚ ኣብ ዙርያ ጎንደርን አዲስ ዘመንን ዝነበረ ኮይኑ ሕዚ ግን ኣብ ወረዳ ወልቃይት ካብ ዓድራ መጽ ክሳብ መጉእን ዛሬማን ሰፊሩ ይርከብ ኮር 504 ክፍለ ሰራዊት 97 ዝሸፈነ ከባቢ ብብርኪ ሻለቃ ዝተወደበ መካናይዝድ ሓይሊ ኮይኑ ኣብ ወረዳ ወልቃይት ካብ ማይ ጥርዓን ክሳብ ተከዘ ከባቢ ጸሊሞ ተዘርጊሕሎ ኮር 304 ክፍለ ሰራዊት 64 74 77 ኩነታቱ ናብ ወረዳ ወልቃይት ዝኣተወ ሓድሽ ኣሰላልፋዮም ዋና ጸሐፊ ውድብ ሕቡራት መንግስታት አንቶኒዮ ጉተሬዝ በርቱዕ መጠንቀቕታ መሐላሊፎም ዋና ጸሐፊ ውድብ ሕቡራት መንግስታት አንቶኒዮ ጉተሬዝ ኣብ ጉዳይ ሱዳን በቀጥታ ይኹን በተዘዋዋሪ ኢደን ዘእተዋ ሃገራት ብህጹጽ ክእገዳን ስጉምቲ ክውሰደለን ጸዊዖም እቲ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት ብናይ ወጻኢ ሓይልና ተሓገዘን ህዝቢ ሱዳን ናብ ዓብይ ቅልውላው ይውድቕ ከም ዘለዎ ናብሪሆም ኣብ ሱዳን ኣጽዋር ብምቕራብ ወይ ፋይናንሳዊ ደገፍ ብምሃብ ነቲ ኩናት ዘባርዓ ሃገራት በቀጥታ ተሓተቲ ክኾና ከም ዘለዎን ኣተሓሳሲቦም ቤት ምክሪ ጸጥታው ድሕራት መንግስታት ኣብ ልዕሊ እተን ኢደን ዘእተዋ ሃገራት ተሪር ዲፕሎማሲያውን ቁጠባውን እገዳታት ክጥቀም ጸዊዖም መቁራጽ ተኹሲ ዝኾነ ናይ ወጻኢ ጣልቃ ምእታው እንተዘይ ኣብ ሱዳን ሰላም ምርግጋጽ ከም ዘይከኣል ኣስሚሮምሉ ዋና ጸሐፊ ውድብ ሕቡራት መንግስታት አንቶኒዮ ጉተሬዝ ዋላ እኳ ኣብ ወግዓዊ መግለጺኦም ስም ኩለን ሃገራት ብንጹር እንተዘይጠቐሱ ዝተፈላለየ ሃገራት ትካላትን ናይ ስለላ ጸብጸባትን ግን ነዘን ሰባ ሃገራት ብኢዳ ዙር ኢድ ከም ዘለዎን ይገልጻ حبرات إمارات عرب نحيلتات دقف أريسيف بأسوارن بجنزب تحجز تباهيلا توكس إثيوبيا نحيلتات أريسيف دقف مسلطان بتافع إلى تباهيلا جبس نسراوي السودان بايرن بوتدراو سلطنان تدقف كم زلاي نقر الله إيران نابز غروا جزين نسراوي السودان زخون درونات بمغرب تحمع ليبيا حيلتات هفتار نحيلتات دقف نايم وقعزي أسوارن دقفيه بتباهيلم يتقصو روسيا جوجل واغنر أبعدنا ورق بمستاف ناريسيف بأسوار بمحجاز تخصص أنطونيو غوتيريز السودان بأسوار مملأ مالت نهزب السودان مقتل مالتيو عالم زتغوار دون خبل حبيرك تسرح اللويلم بريزيدنت حبرات إمارات عرب الشيخ محمد بن زايد آل نهيان يحمل له قبل حد مع قناة زينة جلسة كساب حزز ترقاقص أنا قرقنيلن كاب سب مزي إمارات عرب وقعوا مرقاقص وكوان تزيل وقعوا مرخبتات أبو دابل العلم انقصاص يريا كم زلوا من جتات نيتزوا يحبروا إذا حبريت هزين تترقاقصوا نزوا وشمت عرب عبي تاريخهم معراف كخوني الشيخ محمد عبي ندبلوماسيا ومأخل مبرق عالمه وبوليسي عبيس الوازن ورا ما راح كم الخونة يزنقر له خالد بن محمد حدش منقست حبرات إمارات عرب كوين تمزيز له زبل زينب صفيحيك على حلو زمالة الله وشيخ محمد بن زايد أبوا قاعد قال له مالتيو نايتي بريزيدنت تركي ناب إمارات زنورة عدد تسريزو صباحنا بادي سابا كم رحيو
بريزيدنت ترك رسيب طيب إردوغان تمالي أبو دابو كايد حسيب مدب عدة كم زسرز تقليت له بصحفة زينا تركي TRT كم زحبره تعدت تسرز له مخنيات بوقعي تقلتن يخون انبر تعدت كسرز توسنة بريزيدنت إردوغان مسمى رحي إحبرات إمارات عرب الشيخ محمد بن زايد بتليفون دحرم الزراو مخانو يقلز نزي سعبد ما بريزيدنت إردوغان صباح بقطتنا ودي سابع عدة المكياد مدب كم زلو تفليت اللهم بريزيدنت إمارات عرب الشيخ محمد بن زايد أب مزنات حزب السودان يمن تخطق كينات إثيوبيا أو كينات فيدرال مستقري درونات زستاتفات ورات اندهاب السلام قرن أفريقيا كزرق زصنحن يوم أب مودات زينانا قبص زخنا قدامه هلاو قيح بحر زي قبوليت مينستر غدات وصا قبص بدر عبد العتي تمالي سوني أبدي سوا مسابب منبر حبرات أفريقيا محمد علي يوسف أبو زكايد وكلتي أو زرر بزيكا أبو جماجم بحر زركبة هجرات قرن أفريقيا كيح بحر كال زخنا أكال كيح بحر مهلاو تقبل نتي بلون قبل أو جلهم